مومنین، اللہ ارشاد فرما رہی ہے، واتقوا یوما ترجعون فیہ الی اللہ۔ اللہ ارشاد فرما رہی ہے، اوں ݙینہہ دا خوف رکھو، اوں ݙینہہ کول ݙرو۔ کیڑھے ݙینہہ کول؟ ترجعون فیہ الی اللہ۔ بندہ، توں تاں منصوبے بݨیندا ودا ہوسیں جو بخت کیویں لڳسی، توں سوچیندا ودا ہوسیں تے کوٹھیاں تے محل کیویں بݨسن، توں سوچیندا ودا ہوسیں جو گݙیاں تبدیل کیویں کراں تے کیڑھے کیڑھے کم کراں۔ رب دی آواز پئی آندی ہے، خوف کر، ترجعون فیہ الی اللہ، تیکوں تاں پتہ ہی نہ لڳسی تے توں میری بارگاہ اچ پیش ہو ویسیں۔ غور کرنا، پتہ ہی نہیں لڳݨا، توں تاں میری بارگاہ اچ لٹا ݙتا ویسیں۔ اچھا مالکا، وثم توفی، غور کرنا، کل نفس ما کسبت، بھلا نہ رہ ونڄے۔ اللہ نے اپݨے لاریب بے عیب بڑی پاکیزہ کتاب قرآن اچ سادات غیر سادات، او محبان اہل بیت اطہار، اللہ دا قرآن تیکوں آوازاں ݙے رہی ہے۔ کیا فرمائے نے؟ توفی کل نفس ما کسبت۔ اللہ نے اپݨے پاکیزہ کلام دے وچ، اے بندہ، تیکوں آگاہ کر ݙتا ہے، او ایسا ݙینہہ ہے، میں اللہ قرآن ہی تیکوں ݙس رہی ہاں، ہر بندے کوں اوں ݙینہہ پورا پورا میں اللہ بدلہ عطا فرمیساں۔ غور کرنا، پورے دا پورا بدلہ عطا فرمیساں۔ اچھا، وهم لا یظلمون، نال رب نے اے بھی ݙسا چھوڑا ہے، اوں ݙینہہ تیرا رب کہیں تے ظلم نہ کریسی۔